پہ نادار ءُ بیوساں نوکیں زندے ءِ امیت۔ اوست ویلفیئر آرگنائزیشن۔ اے عکساں ءُ اے کسانیں ویڈیو کلپ ءَ کہ شما اے ویڈیو ءِ تہا گندگ ءَ ئے، اے بانک پزیلہ ایں۔ بانک پزیلہ تمپ بلوچستان ءِ جہمنند ایں، عمری 35 سال ایں ءُ کینسر ءِ نادراہ ایں۔ بانک پزیلہ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ دست گپتہ ءُ انشپی بزاں 14 ستمبر ءَ پاکستان ءِ وہد ءُ پاس ءِ حساب ءَ شپ ءِ 10 بج ءَ اوست ءِ نمائندہ گوں آئی ءَ فیس بک ءَ لائیو گپ ءُ تران کناں۔ بانک فضیلہ ءِ دپ ءَ کینسر ءِ ریشی در اتکہ ءُ ڈاکٹرانی گوشگ ایں کہ ہمینچو زوت بوت کن آئی ءِ اے ریش ءِ آپریشن کنگ بہ بی۔ ءُ پہ اے آپریشن ءَ ڈاکٹراں 3,50,000 کلدار لوٹتہ۔ اے ریش نوں تاں آئی ءِ گٹ ءَ سر بوتہ ءُ کینسر ءِ سہمی اسٹیج ءِ نزیک ءَ ایں۔ اوست دوشنبے بزاں 16 ستمبر ءَ آئی ءَ اسپتال ءَ داخل کنائینگ ءَ ایں۔ گوں شما دزبندی ایں کہ گیشاں چہ گیش بانک پزیلہ ءَ کمک بہ کن ئے، آئی ءِ لائیو ءَ بچار ئے ءُ اے ویڈیو ءَ ہم شنگ بہ کن ئے، تانکہ اگاں کسے لائیو ءَ رست نہ کن، اے ویڈیو آئی ءَ سر بہ بی ءُ بانک فضیلہ گیشاں چہ گیش کمک کنگ بہ بی۔ شانی تو واک گندے، من بزگاں، من تکلیف آں، منی برات یکے سلامتی نشئی اے، اے و کپتہ نشہ ءِ سرا، دگہ گنجاش منا نہ کن، من نوں اتکاں شمئے کرا دست دزبندی کہ چوکا شما امداد ءَ بکنے، من وتی علاج ءَ کہ من بزگاں، من جنینے آں، بے وسی آں، مردے منا نے، چوکی منا نے، او برات منی یکے نہ رستگوں، آ گیش وتی جن چوکاں نہ بزگیں، تنکا بی 500 کلدار، 500 کلدار چی باں؟ اے عکس ءِ تہا داتگیں اکاؤنٹ نمبر ءِ سرا شما وتی کمکاں دیم دات کن ئے۔ ءُ شما اے عکس ءِ تہا داتگیں فون نمبرانی سرا رابطہ کت ءُ وتی جست ءُ پرساں کت کن ئے۔ شمئے کمک ءِ راہچار، اوست ویلفیئر آرگنائزیشن۔